ٹکڑے بݨیندے پئن بیلݨے دے نال۔ پہلے انہیں ودھائن، انہیں کوں وݙا کیتے نے، اوں توں بعد اے الگ الگ بݨا کے ہݨ رکھیندے پئن۔ ہݨ ایندے بعد اے ݙسے کہ میڈم کائنات صاحبہ اڳوں کیا کریندے نے انہیں دا۔ جی، اے جیویں ناظرین تساں ݙیہدے پیو، اے ٹکڑے ہن اور ہینکوں میں اتھاں چارپائی تے رکھساں۔ ہتھ کوں تہاݙے چپکے کائنی؟ ہتھ، محنت طلب کم ہوندے۔ اچھا۔ ہاں، ڈھیر سارے لوگ رل تے جی ہاں۔ اے ٹکڑے بݨیندن اور ہیں خوشی کوں سیلیبریٹ کریندن رل مل تے۔ اچھا۔ اے ٹکڑے جیڑھے نا، اے تلے پئے نا۔ ٹھیک ہے۔ واہ، زبردست، مس کائنات صاحبہ، زبردست۔ ٻہوں خوبصورت طریقے نال تساں انہیں کوں تلیے۔ جی ناظرین، جیویں تساں ݙیہدے پئے ہووے کہ اتھاں ٹکڑے بݨائے ویندے پئے ہن اور جیڑھا نا، خالص میدہ، اوندے وچ سوجی مکس تھی ویندی ہے، ول اوندے نال جناب جتنے وی جیڑھے خشک میوہ جات ہوندے ہن، اونکوں کٹ تے اوندے وچ پاتا ویندے تے اے دودھ نال تے نال گھی دے نال اینکوں لویا ویندے باقاعدہ طور تے۔ وچ اپݨی پسند دے مطابق مٹھا وی پاتا ویندے۔ اوندے بعد جناب اے اٹے کوں بڑا سخت طریقے نال لویا ویندے اور لو تے تساں ݙیہدے پئے ہووے کہ کیویں اساں ٹکڑے بݨائے ہن، پیڑے بݨا تے، پیڑے بݨݨ دے بعد اینکوں مختلف تھال دے وچ جیڑھا ہے نا انہاں کوں گول گول ٹکڑیں دی شکل ݙتی ویندی ہے، جیویں کہ تساں اے ݙیہدے پئے ہووے ٹکڑے، اور کجھ ٹائم واسطے اتھاں ہوا دے وچ انہاں کوں رکھیا ویندا ہے تاکہ ذرا خشک تھی ونڄن۔ اوندے بعد تساں میݙے کھٻے پاسے ݙیہدے پئے ہو نا کہ ہک تیل دی کڑاہی ابلدی کھڑی ہے اور ہیندے وچ اساں ٹکڑے سٹ تے او تلے ہن سے۔ تے اے ہک، اور اے لوگاں دی خوشی دا ہک باعث وی ہوندے۔ ہک روایات ہن جیڑھیاں کہ ساݙیاں نسل در نسل چلدیاں پئن۔ تے چھوٹی چھوٹی خوشیاں کوں ضرور سیلیبریٹ کرݨا چاہیدے۔ چھوٹی چھوٹی روایات جیڑھے ہن، اے آپس وچ مل جل تے ہک ݙوجھے دے نال محبت تے اتحاد دے رہنا، ہک اپݨا پن فیل کرویندن۔ کیونکہ ساݙے اے ثقافتاں جیڑھے ہن، اے ساݙے خوشیاں ہن چھوٹیاں چھوٹیاں، اے مکدیاں ویندن، لیکن اساں انہاں کوں مکاوݨا نہیں۔ اے ہمیشہ زندہ ہی رہندن کہیں نہ کہیں شکل دے وچ۔ اور جیڑھے طریقے نال اے بݨائے ویندن، نہ صرف اپݨی فیملی واسطے بݨائے ویندن، بلکہ دوست احباب تے رشتہ داریں واسطے وی گفٹ دے طور تے ݙیوݨ واسطے وی اتھاں کافی سارا اہتمام کیتا ویندے۔ تے ہیندے نال میکوں ݙیسو اجازت، زندگی وفا کیتے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔